شوکت ہوراں نال۔ انہاں نا چینل سبسکرائب کرو، فالو کرو تے شیئر اگے کرو ساریاں لوکاں نے اگے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا ہے کہ مہاڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں اپنے بھائی عرفان صاحب کول، جڑے کہ ٹیلر ماسٹر ہے۔ تے اج انہاں کولوں کوئی معلومات گھننے آں کہ رمضان وچ کتنے سوٹ سیڑی ہونے۔ باقی انہاں کولوں پچھساں کہ تساں کم شم کتھوں سکھیا۔ تے باقی انہاں کولوں اساں انفارمیشن گھننے آں۔ السلام علیکم بھائی عرفان۔ وعلیکم السلام۔ سناؤ، کیا حال ہے؟ شکر اللہ نا، اپنے سناؤ۔ الحمدللہ، صحت ٹھیک ہے؟ شکر اللہ پاک۔ رمضان کیسا جائی رہیا؟ صحیح جائی رہیا، روزے بھی ٹھیک جائی رہے۔ زبردست۔ اچھا، اساں نی اج نی ویڈیو بنانے نا مقصد ایہہ سی کہ تساں نی اساں ایڈورٹائزمنٹ کرنی کہ تساں کپڑے شپڑے سینے ہو، ماشاءاللہ، ٹیلر ماسٹر ہو۔ تے مکی ایہہ دسو، تساں کم کس نے کول سکھیا؟ محمد سہیل ہوراں کولوں، ٹھیکیدار عاجز ہوراں نے مڑے ہن۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ جنہاں بازار دکان بائی ہوئی۔ جی۔ ٹھیک، ماشاءاللہ۔ تے مکی ایہہ دسو کہ 12 مہینے کم چلنا رہنا؟ 12 مہینے۔ تے رمضان وچ کیا کوئی صورت حال ہے؟ رمضان وچ 70، 80 سوٹ بنائی جانا۔ بہت زیادہ کریے روزہ 85۔ اچھا، اچھا۔ تے اصل وچ کلا بندہ اتنا ہی کری سکنا۔ ہاں۔ تے باقی کم شم ٹھیک رہنا؟ کم ٹھیک ہے۔ ٹھیک۔ 12 مہینے چلنا رہنا۔ صحیح۔ اے جڑی اے مشین ہے، جی۔ اے کتنے نی گھندی تساں؟ اے 30,000 نی۔ اچھا، اے 30,000 نی گھندی نے۔ اس کی کیا آخنے؟ جوکی مشین۔ اچھا، جوکی مشین اس کی آخنے۔ جاپانی۔ اچھا، جاپانی، زبردست۔ تے اس تو بعد جڑی اے مشین اے ٹکی وی، اے کیڑی ہے؟ اے مشین ٹویوٹا آلیاں نی ہے، 15,000 نی گھندی سی اولے۔ صحیح ہے۔ مہینہ ہوئی گیا۔ ٹھیک، تے اس نے پر کیڑا کم کرنے ہو؟ اس نے کاج کرنا ہے، حوالا کرنا ہے، ڈیزائننگ سوٹ بنائی جانا ہے۔ زبردست۔ اچھا۔ پیکو پیچ شیچ لگی۔ ٹھیک، اے سارے جڑے اے تساں فنکشن ہے؟ ہاں، اے سارے فنکشن ہے، اے ڈیزائن شائن ہے یہ۔ اچھا۔ ٹھیک۔ تے باقی اے جڑی مشین ہے؟ اے 13,500 نی گھندی سی ڈڈیال تو۔ ٹھیک۔ راکٹ آلی۔ راکٹ آلی۔ تے می اے دسو کہ تساں کم کیڑی مشین ہے سکھیا؟ میں سکھیا سی لوکل، اے راکٹ مشین۔ اچھا، جس اس طریقے آلی مشین سی، تے او مشین کیا کیتی نے؟ او استاد ہوراں کول ہونی سی۔ اچھا، اچھا، انہاں نے طرفوں ساڑا سسٹم سی۔ زبردست جی، زبردست۔ چلو جی، اللہ انہاں جزائے خیر عطا فرمان۔ تے باقی ناظرین، اساں دسنے آں تساں کی جڑا انہاں کول کم ہے، ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو، اے جڑے سوٹ بہترے ہوئے نے۔ ٹھیک ہے۔ اچھا، اے ریلاں نال ہی لائیاں ہونے؟ کجھ آنیاں نال ہیاں، کجھ آنیاں پھر ملانیاں پینیاں۔ اچھا، تے ریلاں کتھوں آنے ہو؟ اے بازاروں آنیاں پینیاں۔ صحیح۔ ماشاءاللہ جی، ناظرین تکو، اے سارے سوٹ ہالے انہاں نے پے وے۔ 30، 40 ہوسن اے لے تے۔ ٹھیک ہے، 30، 40 سوٹ اے جڑے انہاں ہالے سیتے کونی۔ ہاں۔ تے اس تو بعد میں تساں دسنا ہاں کہ جڑے سوٹ کچھ او انہاں کول پے وے، ٹھیک ہے، اے ہالے انہاں تیار کرنے۔ ٹھیک ہے، اس تو بعد ادھر آئی جاؤ تے اے کچھ سوٹ انہاں نے بالکل تیار ریڈی ہے، جنہاں کہ اساں آکھی سکنے ہاں کہ انہاں استری بھی ماری، بالکل تقریباً ریڈی ہے، بٹن بھی لگی گئے، کاج ہوئی، بٹن لگی گئے، استری بھی ہوئی وی، شاپراں بائی تے تیار کری اوڑے نے، ٹھیک ہے۔ تے اس تو بعد اے تکو اے او سوٹ جڑے انہاں ہالے سیتے وے، تے اس نے جی انہاں نا کاج رہی گئے، تے اس تو بعد استری انہاں نی رہنی۔ تے اے جڑا تے کم اے کرنے، ٹھیک ہے۔ تے اس تو بعد اساں انہاں تھوڑی جی ہور معلومات گھننے آں۔ تے می اے دسو کہ ایک دیہاڑے چ کتنے سوٹ سیڑی ہونے ہو؟ چھ ست بنائی جانا۔ چھ ست؟ جی۔ تے بجلی آلے تے تنگ کرنے؟ بجلی آلیاں بہت تنگ کیتا، پھر بھی کوشش ساڑی جاری ہے کہ سوٹ بنی جائے مکمل۔ تے می اے دسو، اگر بجلی وے لگاتار دین تے پھر کتنے اک سوٹ بنائی سکنے ہو ایک دیہاڑی چ؟ پھر 10، 12 بنی جانے۔ 10، 12۔ ہاں۔ بہت مہربانی جناب عرفان صاحب، بہت مہربانی۔ آئندہ کوئی پیغام دینا چاہسو؟ پیغام دینا چاہنے آں کہ تعاون کرو نعمان شوکت ہوراں نال، انہاں نا چینل سبسکرائب کرو، فالو کرو تے شیئر اگے کرو ساریاں لوکاں نے اگے۔ زبردست، زبردست۔ بہت مہربانی عرفان بھائی۔ تے ناظرین، اساں ملنے آں ایک نئی ویڈیو نال۔ ہن میکی دیو اجازت۔ اللہ حافظ۔